جی، چیزے تہا علماءانی اتفاق ایں، اگاں یک ہنچیں کسانیں چکے مثلاً آ شر و خراب فرقا نزان، آ نزان کہ بانگ چیا دیگ بی، پاکی و پلیتیا نزان، نماز وانگ نزان، ای وڑیں گونڈو بانگ دات نکن، بالاتفاق ایشی تہا ہچ وڑیں اختلافے نے۔ البتہ یک ہنچیں گونڈوے کہ آئی فرق و درک زان، گیشتر علماء گوشاں گونڈو 7 سالا برسی، گیشتر گونڈو فرق و درک زان، یعنی زان اے کار شر ایں، اے خراب ایں، وتی شری و خرابیا زان، آ زان بانگ چیا دیگ بی، بانگ ءِ مقصد چی ایں، مردم پدا نمازا رواں، آ کہ اے چیزا زان، اے وڑیں گونڈو بانگ دات کن، بلے 12 سالے نہ ایں۔ پرچہ حدیثے ہستیں کہ عبداللہ بن ابی بکر کہ آ انس بن مالک، انس بن مالک یک مشہوریں صحابی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ خدمت گزاریں صحابی ءَ، ہماہی نماسگ آئی نام عبداللہ، یعنی عبداللہ بن ابی بکر آہی بانگ دا۔ حدیث ءَ کیت، کان یؤذن وهو غلام لم یحتلم، کہ آ گونڈوئی آہی بانگ دا چہ بلوغت ءَ چہ ساری، یعنی بالغ نہ ءَ۔ اور انس بن مالک رضی اللہ عنہ ءَ دی اور انکاری نہ کو۔ آہی کہ انکار نہ کو، انس بن مالک صحابی ءَ، چدا چہ معلوم بی گونڈو بانگ دات کن۔ ہما گونڈو خرابی و شری ءِ فرق و درکا زان، آ زان بانگ چیا دیگ بی، آ زان بانگ نماز ءِ واسطہ دیگ بی، آ زان بانگ ءِ وہد ءَ، ای وڑیں گونڈو بانگ دات کن۔